پر سائين، بيگو آهيو. ڪنهن به سردار سائين توهان کي گهرايو آهي، ان ڪري حاضر ٿيا آهيون. ها پليا، مون اوهان کي انهيء ڪري گهرايو جو خدا بخش تڪڙ لايون ويٺو آهي شادي جي لاء. هاڻي مان چاهيان ٿو ته جمال ۽ سسئيء جي شاديء جي تاريخ مقرر ڪيون. بابر سائين، مڙس جي زبان هڪ ٿيندي آهي. سو ته اسان سسئيء سڱ ڏئي ڇڏيو. پر سردار سائين خدا بخش پاڻ سسئيء کي نڀاڳو چئي سڱ کان انڪار ڪري ڇڏيو. پوء وري سسئيء جي سڱ جي ڇا لاء ٿو گهر ڪري؟ برابر. ۽ خدا بخش اها غلطي ڪئي هئي پر هاڻي ان غلطي تي پڇتائي ٿو. بابل سائين اها خدا بخش جي غلطي ناهي، خدا بخش ڏوهه ڪيو آهي. ان ڏوهه جي هن خدا بخش توهان کان معافي به ورتي آهي. بابل سائين مان وري به پلي کان معافي وٺڻ جي لاء تيار آهيان. يار پليا مون کي معاف ڪر، مان بيشڪ اوهان جو ڏوهي آهيان. بس خدا بخش جيڪو ٿيو سو ٿي ويو، اسان توکي معاف ڪيو. سسي جو سڱ اسان جمال کي ڏئي ڇڏيو. ته پوء ٺيڪ آ، ايندڙ مهيني جي چنڊ جي چوڏهين تاريخ مقرر ٿا ڪيون، توهان ٻنهي کي ڪو اعتراض ته ڪونهي نه؟ نه سردار سائين، مون کي اها تاريخ قبول آ. ڀليا خان تون ٻڌاء. بابل سائين، بسم الله، جيڪا اوهان جي مرضي. ته پوء ٺيڪ آ، چنڊ جي چوڏهين تاريخ پڪي ٿي. خدا بخش، مٺائي کڻي آ. حاضر. اسان ته توکي پنهنجي. Ain't no motherfucker in this world could do it like me. Open up your eyes and insert a little rising. You don't have to love me, you don't have to like me. Got enough love in myself, in my psyche. You should have the same in your brain nightly. If you wanna taste, bitch, you can fucking try me. If you wanna hate, bitch, you know where to find me. And if you go and hate this, you can fucking bite me. I'll be cruising in my lane fast, call it high speed. I've been working hard, yeah, I've been working nightly. If you think you'll win, ha, not fucking likely. I be taking shots, yeah, cold-blooded, icy. Watching numbers grow is what I call sightseeing. In the front row, run it up when they hype me. The following grows, they know how to ignite me. Call me CEO, I've been running shit right, see. And I ain't playing games, I create my own lane, making pleasure out of pain. Turning losses into gains, I'm the boss, I'm making change. I've been rocking this exchange. Popping off and risking things, gonna make a fucking name. I just wanna be famous, but I don't want that cheap fame. No, I'm not that vain, I just wanna be greatness. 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 Ain't no motherfucker in this world could do it like me. Open up your eyes and insert a little rising. You don't have to love me, you don't have to like me. Got enough love in myself, in my psyche. You should have the same in your brain nightly. If you wanna taste, bitch, you can fucking try me. If you wanna hate, bitch, you know where to find me. And if you go and hate this, you can fucking bite me. Okay, I'm going off. مون ته سمجهيو هيو ته مان هاڻي ڪڏهن به ڳاڙهو جوڙو نه پائي سگهندس. الله سائين ڪيڏو ٻاجهارو آ جمال. اهو ڏينهن جلد اچڻ وارو آ، جنهن ڏينهن اسان ٻئي پنهنجي نئين زندگيء جي شروعات ڪنداسين. سسي، مون کي ته يقين ئي نٿو اچي. لڳي ٿو ته ڄڻ اسان خواب ڏسي رهيا آهيون. جيئن ئي بابا مون کي شادي جي تاريخ ٻڌائي، مان تو ڏانهن ڊوڙندو آيو آهيان. جمال، هاڻي مان هلان ٿي. مان هاڻي ڪوئي به خطرو نٿي کڻڻ چاهيان. ٺيڪ آ سسئي، تون هاڻي هل. مان ته منجهي پيو آهيان. منهنجو ته رشتن تان اعتبار ئي کڄي ويو. خبر ئي نٿي پئي ته ڪير سچو آ ۽ ڪير ڪوڙو. رئيس بهادر خان، پيء ڪعبو قبلو هوندو آهي ۽ منهنجي خيال ۾ ته توهان کي رئيس دريا خان جي ڳالهه تي اعتبار ڪرڻ گهرجي. تون صحيح ٿو چئين جلال، پيء وري به پيء آ. مون بس ڪئي. هاڻ مان ائين ٿو ڪيان ته چپ ڪري ويهي ٿو رهان. رئيس بهادر خان، منهنجي ته صلاح اٿو ته هاڻي شادي ڪري هڪ ڄڻا ٿي وڃو. لک جي ڳالهه ڪئي اٿئي دوسو. سسئي ته مون کي پنهنجي ساهه کان به وڌيڪ پياري. هن ڦڏن فسادن جي ڪري مان ته سسئي کي وساري ويٺو هيس. واهه جو ياد ڪرائي. ته پوء رئيس. I got the cash in the bag, stadium packed. Born a rock star in this life, gon' live it up on the attack. Baby, I'm bad, I just wanna get caught up in this life. I'm crazy, I'm mad, doing no cap. Only God wants you, better go live it up. Cash in the bag, stadium packed. Baby, I'm bad, baby, I'm bad. I just wanna stay bad, stay mad. Chip on my shoulder cause they treat me like an outcast. I ain't gonna take that, stay back. I'll be swinging hard till the hits come in all caps. I ain't gonna lay back, pray that someone's gonna help me. Ain't nobody like that. I ain't gonna wait, that's all fact. Give me one shot and I'll never get the throne back. I'm sick of being cautious. I'ma go cause something, can't stop this. I'ma steal everybody's lane, call it shoplift. Sick of hearing everyone complain when they thoughtless. Shamshad Begum تو بهادر خان کي اهڙي ته پٽي پڙهائي ڇڏي آ جو هاڻي حاجي شريف کي مارڻ جي لاء وتي ٿو وجهه ڳوليندو. شڪر ٿيو بهادر خان سڌي رستي تي اچي ويو، نه ته اهو منهنجو سر به کڻي ها. پر دريا خان، اڃا منهنجو اندر ٺريو ناهي. تو واري پٽ منهنجي ڀاء جو قتل ڪيو آهي. مان انهي بهادر کي پنهنجي ڀاء شمو جي قتل جي سزا ضرور ڏيندس. شمشاد بيگم مان مڃان ٿو ته بهادر خان تنهنجو ڏوهي آ. هن شموء جو قتل ڪيو آ ۽ هن کي ان جي ڏوهه جي سزا ضرور ملندي. پر تون ڪجهه سوچ، ڇا تون پنهنجي پٽ بهادر کي ماري سگهندينء؟ ها، ها دريا خان ها، هن منهنجي جگر کي باهه ڏني آ. مان انهي بهادر کي ڪڏهن به معاف ڪونه ڪندس. مان هن کي سزا ضرور ڏينديسانس. شمشاد بيگم مان توکان هٿ ٻڌي معافي ٿو وٺان بهادر خان جي ڏوهه جي. شمو تنهنجو به پٽ هو ۽ بهادر منهنجو پٽ. هو اسان جا ٻئي جگر آهن. ۽ ٻنهي طرفن کان اسان ٻنهي کي نقصان آ. ڏس دريا خان، مان صرف تنهنجي ڪري، تنهنجي ڪري هن مهل تائين خاموش آهيان، نه ته هيستائين، هيستائين انهي بهادر خان جو ته چاليهو به ٿي وڃي ها. پر ڇا ڪيان، جيڪڏهن ڪجهه ڪيان ٿي نه، ته رڌڻي ۾ رولو ٿو پئجي وڃي. ٺيڪ آ، مان توهان ٻنهي جو فيصلو ڪندس. سسي، ڪهڙي خيالن ۾ گم آهين؟ خيال؟ ڪنهن جا خيال ادي؟ مان ته بس ائين ئي پينگهي ۾ ويٺي هيم. هون، ته پوء پنهنجي منهن مرڪين ڇو ٿي؟ مون کان ڪجهه لڪائين ٿي نه سسي؟ مون کي سڀ خبر آ ته ڪنهن جا خيال توکي ڪت ڪتايون ٿا ڪن. ها ادي، توکان ڀلا ڪهڙي ڳالهه ڳجهي آ؟ سسي، مون کي الائي ڇو وهم وڪوڙي ويا آهن. سمجهه ۾ نٿو اچي ته تنهنجي شاديء جي خوشيء ۾ مان جهومريون پايان يا پنهنجي قسمت تي لڙڪ لاڙيان. سسي، نانگ کاڌو نوڙيء کان ڊڄندو آهي. اسان ٻنهين سان اهڙا ڪلور ٿيا آهن جو هاڻي خوشيء ملڻ تي به خوف ٿو ٿئي. ادي، الله سائين سڻائي ڪندو. تون بس دعا ڪر ته رب سائين ٻاجهه ڪري. ها سسي، مان ته مرشد سائين تي وڃي باس باسيندس ته منهنجي سهڻي ڀيڻ کي ڇل ڪوسو واء نه لڳي. ادي ميران، هاڻي ته تون مون سان گڏ آهين نه، مون کي هاڻي ڪنهن جي به پرواهه ناهي. سسي، جيڪي ماڻهو همٿ ڪندا آهن نه، رب سائين انهن جي مدد ڪندو آ. ها ادي، تون صحيح ٿي چوين. چڱو هاڻي الله سائين خير ڪندو. اچ ته هاڻي گهر جو ڪم ڪار ڪيون، نه ته اها چاچي آهي نه، وري مغز کائي ويندي. بصرا، هل ته هلي جبل جي چوٽيء تي گهر ٺاهي ويهون. هتي رهنداسين، ڪو نه بچنداسين. وڏو طوفان ايندو، الائي ڇا ٿيندو بصرا. مئا ڏيڍ ڦٽا، جڏهن خبر ڪانه هئي ته پوء دانهون ڇو ٿو ڪرين؟ اها خبر ڪانه اٿم ته ٻائيتال ڪهڙو ٿيندو. باقي اها خبر اٿم ته ٻائيتال ڇو ٿيندو. پوء به ٻڌاء کڻي، هروڀرو ڇو ٿو آسمان ڦاڙين؟ بصران سسئي ۽ جمال جي شاديء جي تاريخ ٻڌي ڇڏي اٿني. هم. چئبو ته منهنجي پڙهائيء اثر ڏيکاريو. اهو انهي موئي جمال کي ته ڳولي وٺي اچ، بقايا پئسا ته وٺانس. بصران، منهنجو آهي ساهه مٺ ۾، توکي لڳي آ جمال جي. هاڻي اجهو ٿو بهادر ولر ماڻهن جو وٺي اچي اسان جي ڳوٺ ۾ گولين جو مينهن وساوئي. بصران، اهو بهادر به صحيح ماڻهو ناهي. جيترو بارود تي خرچ ڪيو اٿئين، ايترو اسان تي خرچ ڪرين ها نه، ڪڏهوڪ سسئي ملي وڃيس ها. ڌوڙ وجهيس سسئيء کي. اسان جو سسئيء سان ڇا ته بهادر سان ڇا. تون وڃ رڳو ان ڇوري جمال کي ڳولي آ. چار پئسا ڪڍئونس ته ڪا چڱي ڪني چاڙهيئون. جي ملي وڃئي نه ۽ اچڻ جي نه ڪري ته پڇاڙيء ايترو ڪن تي هڻيس، چئيس ته ماسين بصران ٿي چوئي پئي ته مراد ڏئي وڃ. نه بصران، اڳئين دفعي به تو چيو هو ته ڏتل کي وڃي چئو ته ماسي بصران چوي ٿي پنهنجي امانت کڻي وڃ ته مان هن کي ائين چيم ته سڄو هوٽل منهنجي مٿان کليو هو. بصران، منهنجي مٿان خلقون نه کلاء، مان ماسي بصران نه چوندوسانء، خالي بصران چوندوسانء. مئا ڏيڍ ڦٽا، تون وڃين ٿو ته. بس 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 وڃان وڃان ٿو وڃان ٿو هٿيار هڻي گول وڃان ٿو. باهه کڻي ڄمايو ٿي. الائي ڇا مون ڇا پيو ٿو ٻولي. باهه لڳيس سر کي نه خبر اٿس نه چار اٿس. اسرا ڪچي هجي جا پڪي. منهنجا فقير ڦرندا ٿا وتن پيا. هي وري مون کي ٿو دولابا ڏي. ٻڌاء گلزار! ٻڌاء! نه ته بي ڪفنو ٿي مري ويندين. نه ته تنهنجو لاش ڳجهون کائي وينديون. نه ٻڌائيندوسانء ته شاهزيب جو قاتل ڪير آ. مون کي قسم آ اڇي مسيت جو، مون کي سڄي خبر آ ته شاهزيب جو قاتل ڪير آ. پر مرڻ لاء مري ويندس، دلاور توکي ڪونه ٻڌائيندس. اڙي تو رڳو موت جو نالو ٻڌو آهي. موت ڏاڍو ڀيانڪ هوندو آهي. مان چوانء ٿو عزت سان، عزت سان ٻڌاء، شاهزيب جو قاتل ڪير آ؟ مون کي ماري ڇڏ دلاور، پر ڪونه ڏسيندوسين شاهزيب جو قاتل ڪير آ. ٺيڪ آ، جيڪڏهن مرڻ ٿو چاهين ته مر. اڙي مان شاهزيب جا قاتل لڀي ويندس. قاتل نه، قاتل. شاهزيب جي قتل ۾ صرف هڪ ماڻهو شامل آهي، انهيء ڪري تنهنجي سڄي زندگي گذري ويندي ۽ قاتل نه لڀندو. اظهر! گلزار جو دماغ خراب ٿي ويو آ. هن جي طبيعت صحيح ناهي. ڊاڪٽر جو بندوبست ڪر. هن جو علاج ڪرايون. حاضر دلاور سائين، مان هينئر ئي وڃي ڊاڪٽر کي وٺي ٿو اچان. ٺيڪ آ جلدي ڪر. ڏي خبر هاشم، ملڪ ۾ ڇا وهي واپري پيو؟ بابل سائين ٻيلي وارن ۾ مانڌاڻ متل آ. ٻڌو اٿم ته دلاور ڇتو ٿي پيو آ. وتي ٿو پنهنجي ساٿين سان وڙهندو. دلاور کي ڇا ٿي ويو آ؟ وتي ٿو جنهن تنهن سان وڙهندو. وري ڪهڙي ساٿيء سان وڙهيو آ؟ بابل سائين بگن سان وڙهيو آ. بگن وڃي شيرو وارن سان مليو آ. هاڻي شيروء نئون ٽولو ٺاهيو آ. جنهن ۾ شيرو، حاجي شريف، گلزار ۽ ٻيا شامل آهن. اڇا. ان جو مطلب ته دلاور جو زوال اچڻ وارو آهي. هاشم، جيڪا قوم پنهنجن سان وڙهڻ شروع ڪندي آهي نه، انهن جو انت اچڻ وارو آهي. ها بابل سائين، دلاور گلزار کي کنڀي کڻي ويو آهي ۽ اهو ٻڌو اٿم ته ان تي تشدد پيو ڪري، پر بابل سائين اها خبر اڃا شيرو وارن وٽ ناهي پهتي. ته گلزار کي دلاور کڻي ويو آ. هاشم، شيرو ۽ انهي شريف ملڪ تپائي ڏنو. انهن ٻنهي جو بندوبست ٿيڻ گهرجي. بابل سائين، اهي ماڻهو ته پوليس کي گهربل آهن. توهان صوبيدار سکي کي چئو ته انهن جو بلو ڪري. باقي مخبري کڻي اسان ئي ڪنداسين. همراهه ٻڌجي ويندا پوء انهن جي جيڪا قسمت. ها هاشم، ائين ئي ڪنداسين. مان صوبيدار سکي کي فون ڪيان ٿو. ڏس بهادر خان کي ٻنهي هٿن سان سلام بابا. جوڙي، ٻنهي هٿن سان ڇو؟ ايڏو وڏو صدمو مليو اٿئي پوء به جيئرو آهين اڃا. ان ڪري ٿو توکي ٻنهي هٿن سان سلام ڪيان رئيس. اڙي ڇا جو صدمو؟ ڪهڙو صدمو؟ جڏهن کان اسڪول کليو آهي نه ته چريو ٿي ويو آهين. نه رئيس مان چريو ڇو ٿيندس مان ته اسڪول جو پٽيوالو آهيان. رئيس اسڪول جڏهن توهان جو گدام هو تڏهن مان چوڪيداري ڪندو هوس. هاڻ جڏهن کان اسڪول اسڪول ٿيو آهي ته مان هاڻي حق حلال جي پگهار ٿو کڻان. هاڻي ته مان سياڻو ٿي ويو آهيان. اڙي وڃ هاڻي وڃ، ڇڏ جان، ڇو اچي مٿي ۾ سور وڌو اٿئي؟ رئيس، لڳي ٿو ته شايد توکي خبر ناهي. تڏهن هتي لئه سان ويٺو آهين. اڙي ڙي، ڇا ٿيو آ؟ رئيس، تو لاء قهر ٿي ويو آهي. اڙي ڙي، ٻڌائين ٿو يا لاهيان پادر؟ رئيس، پادر کي تڪليف نه ڏي، مان توکي ٻڌائڻ ته آيو آهيان، پر اوهان جو هٿ کيسي ڏانهن وري ئي نه ٿو. اڄ ڪلهه کيسي کي ايلفي هڻي ڇڏي ٿو ڇا؟ پهريان خبر ٻڌاء، پوء پئسا. خبر ٻڌڻ کان پوء اوهان پئسا نه ڏيندؤ، مون کي پادر هڻندؤ. ان ڪري مان اوهان کي خبر ٻڌائي ڀڄي ويندس. وڏو ڪو لاهه هجي. وٺي پئسا، ٻڌاء خبر. رئيس بهادر خان ايندڙ چنڊ جي چوڏهين تاريخ تي سسئي ۽ جمال جو نڪاح ٿي رهيو آهي. تاريخ ٻڌي ڇڏي اٿن. ڇا؟ ها سائين.